السلام عليڪم ناظرين حاضر آهي انگلش الفابيٽ سنڌي ۾. A for apple A for apple apple معنيٰ صوف صوف رکيم جاري ۾ ڪري پيو کاري ۾ ڪري پيو کاري ۾. B for butterfly B for butterfly butterfly معنيٰ پوپٽ، پوپٽ کوليا پريڙا، سهڻا لڳن گهريڙا، سهڻا لڳن گهريڙا. D for dog, D for dog, dog معنيٰ ڪتو، ڪتي کي ڏي گوشت، مولا ڏيندوئي روسٽ، مولا ڏيندوئي roast. E for elephant, E for elephant, elephant معنيٰ هاٿي، هاٿي کائي گدرو، کلي ويٺو چٻرو، هاٿي کائي گدرو، کلي ويٺو چٻرو. A for fish, A for fish, fish معنيٰ مڇي، تنهنجي دل اڇي، منهنجي دل اڇي. G for grapes, G for grapes, grapes معنيٰ انگور، انگور کاڌا بابا، ڪاهي آيو گابا، انگور کاڌا بابا، ڪاهي آيو گابا. H for hen, H for hen, hen معنيٰ ڪڪڙ، ڪڪڙ ڏنو چورو، ڀاء منهنجو ڀورو، ڪڪڙ ڏنو چورو، ڀاء منهنجو ڀورو. I for iron, I for iron, iron معنيٰ استري، ٺاهي پيو مستري، ٺاهي پيو مستري. J for jug, J for jug, jug معنيٰ جڳ، جڳ ۾ پاڻي، امي منهنجي سياڻي، جڳ ۾ پاڻي، امي منهنجي سياڻي. K for kite, K for kite, kite معنيٰ لڳڙ، لڳڙ هڻي گوهي، ڏاڏي هنيس ڏوهي، لڳڙ هنئي گوهي، ڏاڏي هنيس ڏوهي. L for lion, L for lion, lion معنيٰ شينهن، شينهن کائي گوشت، ناهي ڪنهن جو دوست، ناهي ڪنهن جو دوست. M for mango, M for mango, mango معنيٰ انب، مينگو معنيٰ انب، انب کاڌو آپي، مون کي ڏنئي ٽافي، انب کاڌو آپي، مون کي ڏنئي ٽافي. اوڪي الله حافظ.